أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم. ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. القضاء والقدر. قازا ۋە قەدەر. بۇ ئىككىسى، بۇنىڭ، مەسىلەن، قايسى مەزمۇن ئۆز ئىچىگە ئالىدۇ؟ بۇنى تۆۋەندە كۆرىمىز، ئىنشائاللا. نازىم رەھىمەھۇللا دېدىكى، وواجب إيماننا بالقدر وبالقضاء كما أتى في الخبر. ۋاجىپتۇر بىزنىڭ قەدەر ۋە قازاغا قانداقكى خەبەردە، يەنى ئايەت ۋە ھەدىستە، نەستە كەلگەندەك، خەبەردە كەلگەنگە ئوخشاش، بىزنىڭچۇ قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈشىمىز ۋاجىپتۇر، دەيدۇ. مەيدە ۋاجىبۇن خەبىرى مۇقەددەم ۋە ۋاجىپتۇر. بىزنىڭ ئىمان كەلتۈرۈشىمىز، بۇ مۇبتىدائى مۇئەخخەر. نېمىگە؟ قازا ۋە قەدەرگە. قانداقكى خەبەردە كەلگەندەكلا مۇنا. القضاء والقدر من الأمور التي يجب الإيمان به شرعا، بمعنى أن نعتقد أن كل شيء واقع بقضاء الله وقدره، لأن الإيمان بهما عبارة عن التصديق بعلم الله وإرادته وقدرته. فعلم الله أحاط بكل شيء، وحسب علمه كتب كل شيء، كتب كل شيء. ودليل وجوب الإيمان بالقضاء والقدر قوله صلى الله عليه وسلم حينما سأله جبريل عليه السلام: ما الإيمان؟ فقال: أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. قازا ۋە قەدەر دېگەن ئېنىڭغا شەرئەن ئىمان كەلتۈرۈش ۋاجىپ بولغان ئىشلارنىڭ قاتارىدىن دەيدۇ. يەنى ئۇ شۇ مەنا بىلەنكى ئېتىقاد قىلغايمىز بىز. شۇنى ئېتىقاد قىلغايمىزكى، چوقۇم ھەر قانداق نەرسە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قازا ۋە قەدىرى بىلەن يۈز بېرىدۇ دېگەننى ئېتىقاد قىلىش دېمەكتى ئۇنىڭ مەنىسى دەيدۇ. چۈنكى بۇ ئىككىسىگە ئىمان كەلتۈرۈش ئىبارەتتۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىلىشىغا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆز ئىرادىسى بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەت ئىلاھى بىلەن بولىدىغانلىقىغا، يەنى ئاللانىڭ ئىلمى، ئىرادە ۋە قۇدرىتىغىچۇ تەستىق قىلىشتىن ئىبارەت. قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈش دېگەن، ئاللا بىلىدۇ ئۇنى، ئاللا ئىرادىسى بىلەن بولغان، ياكى ئاللانىڭ ئىرادىسى بىلەن بولىدۇ، ئاللانىڭكى قۇدرىتى بىلەن بولىدۇ دېگەنگە تەستىق قىلىشتىن ئىبارەت دەيدۇ، قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈش دېگەن گەپ. يەنى ئاللانىڭ ئىلمى قورشىدى، ھەر نەرسىنى قورشايدۇ. ياكى قورشىۋالدى. پۈتۈن كائىناتتىكى ھەممە نەرسىنى ئاللانىڭ ئىلمى قورشىدى. ۋە ئۇ ئاللانىڭ ئىلمىنىڭ ھېسابىغا بىنائەن، يەنى ئۆزىنىڭ ئىلمى، قۇدرىتىنىڭ ھېسابىغا بىنائەن ھەر نەرسىنى پۈتتى، ھەر نەرسىنى يازدى، خاتىرىلىدى دېمەكچى بۇنىڭ مەنىسى دەيدۇ. ئەمدى قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنىڭ دەلىلى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىدۇر. ئۆز ۋاقتىدا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىمان نېمە؟ دەپ سورىغان چاغلىدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق جاۋاب بەرگەن. ئاللاغا ئىمان كەلتۈرۈش لازىم. ئاللانىڭ پەرىشتەلىرىگە، كىتابلىرىغا، پەيغەمبەرلىرىگە ۋە ئاخىرەت كۈنىگە. ۋە ئىمان كەلتۈرگەيسەن، تەقدىرغا، ئۇ تەقدىرنىڭكى ياخشى ۋە يامانلىقىغىمۇ، بۇ ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دېگەنگە ئىمان كەلتۈرگەيسەن، دەپ بۇنداق جاۋاب بەرگەن. وما روي عن علي كرم الله وجهه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن عبد حتى يؤمن بأربعة، يشهد أن لا إله إلا الله وأني رسول الله بعثني بالحق، ويؤمن بالبعث بعد الموت، ويؤمن بالقدر خيره وشره حلوه ومره، دەيدۇ. يەنە بۇ قازا ۋە قەدەرگە ئىمان كەلتۈرۈشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنىڭ دەلىلى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ سۆزى بولغانغا ئوخشاش. يەنىچۇ، ئەلى كەررەمەللاھۇ ۋەجھەھتىن رىۋايەت قىلىنغان بۇ رىۋايەت. دېدى ئەلى كەررەمەللاھۇ ۋەجھەھ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەننى. نېمە دەپ؟ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدىكى، بىر بەندە مۇشۇ تۆت نەرسىگە ئىمان كەلتۈرمىگەن قەدەر مۇئمىن دەپ ساناشقا بولمايدۇ، دەپ. ئۇ بەندە پەقەتلەم ئاللاھتىن باشقا ئىلاھىي مەبۇد يوق، پەقەتلەم ئاللاھ بار، ئاللاھتىن باشقا ئىلاھىي مەبۇد يوق دېگەنگە گۇۋاھلىق بەرگەن قەدەر. ۋە ھەقىقەتەن مەن ئاللا تائالا تەرەپتىن ھەقلەن ئەۋەتىلگەن بىر ئەلچى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بەرگەن قەدەر. مۇشۇنى گۇۋاھلىق بەرگەن قەدەر، بۇ نېمە دېگىلى بولمايدۇ، مۇئمىن دېگىلى بولمايدۇ. ئىللا گۇۋاھلىق بېرىپ بولغاندىن كېيىن، ئەڭ ھەقىقىي مۇئمىن دېيىشكە بولىدۇ دەيدۇ. ۋە يۇئمىنە، ھەممىسى ھەتتا يۇئمىنەغا ئەتپى، ھەتتا مەيەدە، ئاۋامىل ناسىبنىڭ مۇزارىنى نەسب قىلىدىغان ئامىل ناسىبنىڭ قاتارىدىن بولغاچقا، ئەن، لەن، كەي، ئىزەن، ھەتتادىن ئىبارەت بۇ بەش ھۇرۇپ. شۇڭا ۋە يۇئمىنە دەپ ئوقۇشىمىز شۇ. ۋە ئىمان كەلتۈرگەي، ئۆلگەندىن كېيىن ياتقان جايىدىنچۇ قوزغىلىشقا. ۋە ئىمان كەلتۈرگەي تەقدىرغا، ئۇ تەقدىرنىڭچۇ ياخشى، يامانلىققا، ئۇنىڭكى تاتلىق ۋە ئۇنىڭ ئاچچىقلىقىغىمۇ، ھەممىسىگە بۇ تەقدىر دەپ، تەقدىرگە ئىمان كەلتۈرگەن قەدەر، ئۇ بىر بەندىنى مۇئمىن دېيىشكە بولمايدۇ. ئىللا مۇشۇنى ئىمان كەلتۈرۈپ بولغاندىن كېيىن ھەقىقىي مۇئمىن دېگىلى بولىدۇ، دەيدۇ. ويقول الله في الحديث القدسي: من لم يرض بقضائي ويصبر على بلوائي فليطلب ربا سواي. ھەدىس قۇدسىي دەيدۇ. ھەدىس قۇدسىي، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاللا تائالا تەرەپتىن بولغان، رىۋايەت قىلغان ھەدىسلەر ھەدىس قۇدسىي دەپ ئاتىلىدۇ. نېمە دېدى؟ بىر ئادەم مېنىڭكى قازا قەدەر بولغان قازاغا رازى بولمىسا، مېنىڭ بالا، سىناقلىرىمغىچۇ سەبرى قىلمىسا، من لم يرض بقضائي ويصبر على بلوائي فليطلب ربا سواي. مېنىڭ بالا، سىناقلىرىمغا، ئىمتىھانلىرىمغا سەبرى قىلمىسا، مەندىن باشقا رەب، مەندىن باشقا، بىر ئاللا تەلەپ قىلىۋالسۇن. مەن ئۇنىڭ رەببى ئەمەس دېمەكچىدە ئۇنداقتا. فجعل الإيمان والرضا بالقضاء والقدر خيره وشره قرينا للإيمان بالله وملائكته إلى آخره. فمن كفر بشيء من هذا رد عليه إيمانه بالباقي، لأن الإيمان وحدة لا تتجزأ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەدىس قۇدسىيدا قانداق قىلدى دېگەندە، ئىمان ۋە نېمىگە، قازا ۋە قەدەرگە، ئۇنىڭ ياخشى، يامانلىقىدىن تارتىپ ھەممىسىگە رازى بولۇشنى، ئىماننى ۋە قازا ۋە قەدەرگە ۋە ئۇنىڭ ياخشى ۋە يامانلىقىغىچۇ، رازى بولۇشنىڭ ئۆزىنى ئاللاغا، ئاللانىڭ پەرىشتەلىرىگە، ۋە باشقىلارغىچۇ ئىمان كەلتۈرۈشكە. ئاللاغا، ئاللانىڭ مالائىكەتلىرى، رۇسۇلىغا، بەئس بەئدەل مەۋت دېگەنگە ئوخشاش ۋە مۇشۇنىڭغا ئىمان كەلتۈرۈشكىچۇ ئۇنى بىر ئەڭ يېقىن قەرىنە قىلدى. ھەم بۇنى يېقىن قىلدى. دېمەك، كىمكى مۇشۇ ئالتە ئىماندىن بىردە بىرسى كاپىر بولغان بولسا، قايتۇرۇلىدۇ ئۇ ئادەمگە ئۇنىڭ ئىمانىنى، قالغانلىرىغا بولغان ئىمانى قايتۇرۇلىدۇ. مۇشۇ ئالتە ئىماندىن قايسى بىرسىگىلا ئىمان كەلتۈرمىسە، قالغان ھەممىسى بىكار بولۇپ كېتىدۇ دەيدۇ. چۈنكى ئىمان دېگەن بىر گەۋدە ئۇ. ئورتاق بىر گەۋدىكى، پارچىلانمايدىغان بىر گەۋدە. خۇددى بىر بويۇنغا ئاسىلغان بىر گىلوبكىدەك، بىر مارجاندەك. ئۇنىڭ بىر تاللىكىلا يىپىدىن بىر شۇنداق ئۈزۈلسە، ھەممىسى سىيرىلىپ، بىراقلا چۈشۈپ كېتىدىغانغا ئوخشاش، بىرسىمۇ قالمايدىغاندەك ئۇ يىپتە. بۇ ئىماننى، بۇ ئالتە ئىماننىڭ قايسى بىرسىلىكىلا خەلەللىك يېتىپ قېلىپ قالسا، ئۇنىڭغا ئىمان بىر قانچە بولۇپ قېلىپ قالسا، ۋەلئىيازۇبىللا، ھەممىسى ئۇ بەرىبىر قايتۇرۇلۇپ كېتىدۇ، ھېچبىرسىنىڭ قىممىتى بولمايدۇ دەيدۇ. خوش. تعريف القضاء والقدر. ورد لفظ القدر في اللغة على معان: القضاء والحكم ومبلغ الشيء والطاقة والتضييق. كەلدى قەدەر دېگەن لەپز لۇغەتتە بىر قانچە مەنا ئۈستىدە كەلدى. بىرى قازا دېگەن مەنانىمۇ كەلدى. قەدەر دېگەن گەپ قازا مەنىسىمۇ كەلدى. ھۆكۈم مەنىمۇ كەلدى. ۋە شەيئىنىڭكى ئەڭ چېكى، ئەڭ يەتكەن بىر ئورنى، مەبلەغ. ئۇ مەنىدىمۇ كەلدى. يەنى شۇ ئېنېرگىيە، تاقەت، ئېنېرگىيە ۋە تەزيىق، ئۇنى بىر قىسىش، سىقىش دېگەندەك مەنادا، دائىرىنى تارلاشتۇرۇش دېگەندەك مەنادا بۇنىدىمۇ كەلدى دەيدۇ. فيدور معناه في اللغة حول بيان كمية الشيء ومقداره. ھەم بۇ قازانىڭچۇ، بۇ قەدەرنىڭكى مەنىسى لۇغەتتە بىر شەينىڭ مىقدارىنى بايان قىلىش ۋە ئۇ شەينىڭ قانچىلىكلىكىنى بايان قىلىش توغرىلاملا ئايلىنىدۇ دەيدۇ. قەدەر بۇنداق. ئەم قازا دېگەن الحكم والصنع والختم والبيان والتقدير والإخبار والأمر والإزالة. قازا دېگەن ھۆكۈم قىلىش، بىر نەرسىنى ياساش، بىر نەرسىنى تۈگىتىش، بايان قىلىش، ئالدىنلا مۆلچەرلەش، خەۋەر قىلىش، بۇيرۇق ۋە بۇنىچۇ يوق قىلىۋېتىش دېگەن مەنىدە مۇنداق كېلىدۇ دەيدۇ. ۋە قازا دەيدۇ، قازا دېگەن ماتە مەن، تۈگىگەن مەنىدە دەيدۇ. ۋە قازا ئەلەيھى دېگەن ئەي قەتەلەھۇ، ئۇنى ئۆلتۈردى، يوق قىلدى دېگەندەك. ۋە قازا ۋەترەھۇ، ۋە ئۆزىنىڭ ھاجىتىنى ئادا قىلدى. ئەي ئەتەممەھۇ ۋە بەلەغەھۇ، ئۇنى تولۇق قىلدى، ھاجىتىنى، ۋە ئۇنىڭغا يەتتى دېگەندەك مەنادا كېلىدۇ دەيدۇ. وترجع معاني القضاء في اللغة إلى معنى انقطاع الشيء وتمامه. ۋە قازانىڭ مەنىسى تىلدا، لۇغەتتە شەينىڭ بىر نەرسىنىڭ ئۈزۈلۈپ قالغان مەنىدە ۋە ئۇ شەينىڭكى تامام پۈتكەن مەنىدىمۇ كېلىدۇ، بۇنىڭغىمۇ قايتىدۇ دەيدۇ. قازا دېگەننىڭ مەنىسى بۇ مەنادىمۇ كېلىدۇ. وقد انقسم أهل السنة في تعريف القضاء والقدر إلى قسمين. ئەھلى سۈننە ۋەل جامائەلەرچۇ بۇ قازا ۋە قەدەرنى تونۇشتۇرۇشتا ئىككى قىسىمغا بۆلۈنۈپ كەتتى دەيدۇ. بىرىنچى، ئەشائىرىيە، ئەشائىرە پىرقىلىرى جامائەسى. بۇلار دەيدۇ، يقولون إن القضاء هو إرادة الله أزلا المتعلقة بجميع الأشياء خيرها وشرها على ما هي عليه فيما لا يزال، أي الواقع الحاضر، ولا فرق في ذلك بين أفعال العباد وغيرها، فهو من صفات الذات. ئەشائىرىلەر دەيدۇ، ھەقىقەتەن قازا دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىرادىسى ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەقسەت قىلىشى. ئەزەلدىنلا بولغان بىر ئىرادە دەيدۇ. ئانداق بىر ئىرادىكى، ئالاقىدار بولغۇچى بۇ ئىرادە، ئەل مۇتەئەللىقەتۇ، ئاشۇ ئىرادەنىڭ سۈپىتى. شۇڭا ۋە ئىرادەتۇللاھى ئەزەلەن ئەل مۇتەئەللىقەتۇ دەپ بۇنى پېشلەن ئوقۇدۇق. دەم ئوقۇدۇق. سەۋەب ئىرادەنىڭ سۈپىتى بار. ئانداق ئىرادىكى ئالاقە باغلىغۇچى، ئالاقىسى بولغان ئىرادە شەيئىنىڭ ھەممىسىگىچۇ مۇتەئەللىق بولغان ئىرادە. ئۇ شەيئىنىڭ ياخشىسى بولسۇن، يامىنىسى بولسۇن. نېمىدە؟ ئەلا ما ھىيە ئەلەيھ. ئۇ شەيئىنىڭچۇ، ئۇ ئەشيالارنىڭ ئۇنىڭ ئۈستى بولغان نەرسىدە. فىما لا يەزال. يەنى مۇشۇ داۋاملىشىۋاتقان، مۇشۇ ھازىرقى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، نەق مۇشۇ سۈرەتنىڭ ئۈستىدە، مۇشۇ شەكىلنىڭ، مۇشۇ شەيئىنىڭكى، مۇشۇ ھالەتنىڭ ئۈستىدە، ئەلا ما ھىيە ئەلەيھ دېگەن، نەق مۇشۇ ئەشيالارنىڭ، مۇشۇ ئەشيالارنىڭكىچۇ، ئېنىڭ ئۈستىدە قايسى نەرسە بولغان بولسا، شۇ ئۆزىنىڭ شەكلى، ئۆزىنىڭ ھالىتى ئۈستىدە تۇرغان مۇشۇ ھالەتنىڭ ئۆزىدە، بۇ ھالەتنىڭ ئۆزىدىكى شەيلەرنىڭ ھەممىسىگە ئالاقىدار بولغۇچى دەيدۇ. نېمە؟ ئىرادە. دېمەك، بەندىنىڭكى قىلمىشلىرى بىلەن ئۇ بەندىلەرنىڭكى غەيرىنىڭ قىلمىشلىرى ھەققىدە پەرق يوق دەيدۇ. دېمەك، ئۇ زاتنىڭ سۈپەتلىرىدىن. ئۇ ئىرادە دېگەن، ئۆزرەن، ئۇ قازا دېگەن بىر زاتنىڭ سۈپىتىدىن. ئۇنىڭغا بىر نېمە، بىر قادى، بىر سوتچى، بىر ھۆكۈم چىقارغۇچى ئەۋۋەلدە ھۆكۈم چىقارغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ قۇدات دېگەن بۇ بىر سۈپەت بولغان بولۇپ، بىر زاتنى ئۇقتۇرىدۇ بۇ. بىر زاتنىڭ سۈپىتىدىن بۇ قۇدا دېگەن دەيدۇ. قازا ياكى. أما القدر فهو إنجاز قضاء الله وإخراجه إلى حيز الوجود، أي إيجاد الأشياء على قدر مخصوص ووجه معين، فهو تعلق القدرة الحادثة. أو فهو تعلق القدرة الحادثة، فهو من صفات الفعل، فالقضاء عندهم قديم والقدر حادث. ئەمما قەدەر كەلسە، قەدەر دېگەن ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر ھۆكۈم قىلىشنىڭ، ھۆكمىنىڭكى ناھايىتى تېزلا ئەمەلگە ئېشىشىدۇر. ۋە ئۇ ئاللانىڭ چىقىرىشىدۇر. نېمىگە؟ إلى حيز الوجود. إلى حيز الوجود. ئۇنى مۇشۇ نېمە بولۇش، دەرھال مەۋجۇت بولۇش. حيز الوجود دېگەننى، مۇنداق دېگەندە، حيز الوجود. يەنى مۇشۇ ھېلىقى إلى حيز التنفيذ دەپ قويدى، بىر نەرسىنى دەرھال ئەمەلگە ئېشىش ۋاقتى، ئەمەلگە ئاشقان زامانى دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭچۇ ئۇنىڭغا ھۆكمىنىڭكى دەرھال ئەمەلگە ئېشىشى ۋە ئۇ ھۆكۈمنىڭچۇ، ئۇ ئاللانىڭ چىقىرىشى ئۇ ھۆكۈمنى ئەمەلىيەتكە، إلى حيز الوجود دېگەن ئەمەلىيەت، رېئاللىققا دەپ تونۇم قىلايلى. رېئاللىققا ئۇنى چىقىرىشىدۇر. ئۇنىڭ ئۆزى نېمە؟ قەدەر دەيدۇ. يەنى شەيئىلەرنى بار قىلىش. خاس ئالاھىدە بىر مىقدار، ئۆلچەم ئۈستىدە ۋە مۇئەييەن بىر ۋەجھى، بىر سۈرەت ئۈستىدە نەرسە-كېرەكلەرنى بار قىلىشتۇر. ئۇ قەدەر ئۇنداق بولغاندىكىن، ئالاقە بولغان بولىدۇ-دە، ئۇ قۇدرەتۇل ھادىسىگە ئالاقىدار بولغان بولىدۇ. ياكى فهو تعلق القدرة الحادثة. ئۇ قەدەرچۇ قۇدرەتۇل ھادىسىنىڭ تەئەللۇقىدۇر. قەدەر دېگەن گەپ بىر قۇدرەتكە ئالاقىدار بولىدۇكى، ھادىسە بولغان قۇدرەتكە. بۇنىڭغا ئالاقىدار بولىدۇ. ئۇ دېمەك، ئۇ قەدەر بىر پېئىلنىڭ سۈپەتلىرىنىڭ قاتارىدىن. قازا دېمەك، ئۇلارنىڭ قارىشىچۇ، ئۇ ئەشئەرىنىڭ قارىشىدا قەدىمدۇر ۋە قەدەر ھادىستۇر دەيدۇ. ئەمما ماتۇرىدىي نېمە دەيدۇ دېگەندە، الماتريدية يعرفون القضاء بأنه إيجاد الله الأشياء مع زيادة الإحكام، مع زيادة الإحكام والإتقان، فهو صفة فعل، فالقضاء راجع إلى قدرة الله، والقضاء عندهم حادث والقدر قديم. ماتۇرىدىيلىكلەر بۇ قادانى شۇنداق تونۇشتۇردىكى، تەرىپ قىلدىكى، شۇ سۈرەت بىلەنكى قادا دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر شەيئىلەرنىچۇ ئىجاد قىلىشىدۇر. ئىھكام ۋە ئىتقاننى زىيادە قىلىشى. شۇنداق بىر نەرسىنى پەيدا قىلىشى ئەمەس. پەيدا قىلغاندىمۇ ئالاھىدە بۇنى پۇختا، ناھايىتى مۇستەھكەم مانداق پەيدا قىلغانلىق دەيدۇ. ئۇ نېمە؟ قادا دېگەن بۇ سىپەتۇ فېئىل. پېئىل سۈپەت بۇ. بىر نەرسە، مەسىلەن، قىلىدىغان، مەسىلەن، يارىتىدىغان، يوق قىلىدىغان، بۇ نېمە؟ بۇ پېئىل سۈپەت، يوق قىلىدىغان، بار قىلىدىغان، ھەممىسى بۇ قىلىقنىڭ سۈپىتى بۇ. خوش. قادا ئۇنداق بولغاندىكىن بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرىتىگە قايتىدۇ بۇ قادا دېگەن گەپ. قادا ئۇ ماتۇرىدىينىڭ قارىشىدا ھادىستۇر، قەدەر قەدىمدۇر دەيدۇ. ويعرفون القدر بأنه تحديد الله أزلا كل مخلوق بحده الذي يوجد عليه من حسن وقبح ونفع وخير، فهو راجع إلى علم الله. ۋە بۇ ماتۇرىدىيلار قەدەرنى شۇنداق تەرىپ قىلىدۇ ئۇلار دەيدۇ. نېمە بىلەن تەرىپ قىلىدۇ؟ شۇ سۈرەت بىلەنكى ئۇ قەدەر دېگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەزەلدىلا ھەر قانداق يارىتىلغۇچىنى بىر ئەزەلدىلا ئەينى ۋاقىتلىكىلا بېكىتىشىدۇر دەيدۇ. ئۇ مەخلۇقنىڭچۇ ھەددى بىلەن، ئۆز تەرىپى، ئۆزىنىڭ نېمىسى بىلەن، ئۇنىڭكى ھەد سىنىرلىرى بىلەن، ئۇنىڭ چەك چېگرىسى بىلەن ھەر نەرسىنىچۇ، ھەر قانداق مەخلۇقلارنى ئەزەلدىلا ئاللا تائالانىڭ بېكىتىشىدۇر دەيدۇ. ئۆز ھەددى بىلەنكى ئىجاد قىلىنىدۇ ئۇ مەخلۇقنى ئاشۇ ھەد ئۈستىگە. مەسىلەن، بىر ئادەم گۈزەل بولغان بولسا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ بىر ئۇنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بېكىتكەن بىر نېمە ئۇ، بىر ھەد ئۇنىڭدا. بىر ئادەم سەت بولغان بولسا، ئۇمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ئىجاد قىلغان بىر، ئۇمۇ بىر ھەد. باشقىلارغا پايدا يەتكۈزىدىغان ئادەم بولغان بولسا، مەسىلەن، ئۇمۇ شۇ شۇنداق، زىيان يەتكۈزىدىغان مانداق بەتخۇي ئادەم بولغان بولسا، ئۇمۇ شۇ شۇنداق. ئۇنىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاشۇنىڭ ۋۇجۇدىچۇ، ئاشۇ ھەد بىلەن ياراتقان. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ، دېمەك، ھەر مەخلۇقنى ئاشۇ مەخلۇقنىڭ ھەددى بىلەن مانداق نېمە قىلماقتۇر، بۇنى تەھدىت قىلىپ بېكىتمەكتۇر دەيدۇ. قەدەر دېگەننىڭ مەنىسى دەيدۇ. يەنە نەپ ۋە خەيرغا ئوخشاش. فهو راجع إلى علم الله. ھەم بۇ قەدەر ئاللاھنىڭ ئىلمىغا قايتقۇچى. والخلاصة أن القضاء والقدر لكل منهما معنى مستقل. فالقدر معناه علم الله تعالى ما تكون، علم الله تعالى ما تكون عليه المخلوقات في المستقبل، فهو راجع لصفة العلم. والقضاء معناه إيجاد الله تعالى الأشياء حسب علمه وإرادته، فهو راجع إلى صفة القدرة. وبعض العلماء عرف كلا منهما بتعريف الآخر ولا ضرر، فمرجع القضاء والقدر إذن إلى العلم والإرادة والقدرة. گەپنىڭ خۇلاسە يىغىنتىسىغا كەلسەك، ھەقىقەتەن قادا ۋە قەدەر بۇ ئىككىسىدىن بولغان ھەر بىرى ئۈچۈن ئالاھىدە مۇستەقىل مەنىسى بار. بۇ بۇنىڭغا، ئۇ بۇنىڭغا ئارىلىشىپ قالغان ئىش يوق، مۇستەقىل مەنىسى بار. مەسىلەن، قەدەرگە كەلسەك، ئۇنىڭ مەنىسى شۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بىلىشىدۇر. نېمىنى بىلىشى؟ علم الله تعالى ما تكون. ما، مەسدەرنىڭ مەپئۇلۇن بىھىسى. ئىلم دېگەن مەسدەر ئۆزىنىڭ پېئلىنىڭ ئەمىلىنى قىلىۋاتىدۇ. پائىلى ئىزاپ قىلىندى. ئاللاھ تائالادىن ئىبارەت. ئىلمۇللاھى تائالا دېگەندە، بۇ يەردىكى ئىلم مەسدەر بولدى، ئاللاھ تائالا پائىل بولدى. بۇ مەسدەرنىڭ پائىلىغا ئىزاپ قىلىنىپ، بۇ يەردىچۇ، بۇ يەردە بۇ مەفئۇلۇن بىھ بولغان ما، ئىلم دېگەن مەسدەرنىڭ مەپئۇلۇن بىھ، بۇ مەسدەر مادا ئەمەل قىلىۋاتىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىلىشىدۇر. نېمىنى دېسە، بىر نەرسە بىلىشىكى، ئۇ نەرسىنىڭ ئۈستىدۇر، مەخلۇقاتلار ئۇنىڭ ئۈستىدە بولغان نەرسە بىلىشىدۇر. كېلەچەكتە. بۇنىڭ ئۆزى قازا ۋە قەدەر دەيدۇ. دېمەك، بۇ ھەر بىرى فەھۇۋە. قازا ۋە قەدەر دېسەك، فەھۇما دېيىش توغرا كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن فەھۇۋە. نېمە ئۇ؟ ئاش ھەر بىرى. ئەي، قازا ۋە قەدەردىن بولغان ھەر بىرى قايتقۇچىدۇر. ئىلىم دېگەن سۈپەتكە قايتقۇچى. ھە، ئاللاھ بىلىدۇ، ئاللاھنىڭ بىلىم دېگەن، ئىلىم دېگەن سۈپەت قايتقۇچىدۇر دېدى. قازا دېگەن، ئۇنىڭ مەنىسى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ شەيئىلەرنى پەيدا قىلىشىدۇر، ئۆزىنىڭ ئىلمى ۋە ئىرادىسىگە قارىتا. ئۇ قۇدرەت دېگەن سۈپەتكە قايتقۇچى. قازا ئىلىم دېگەن سۈپەتكە قايتىدۇ. ئىرادەتچۇ، ئۇ قۇدرەت دېگەن سۈپەتكە قايتىدۇ دەيدۇ. بەزى ئۆلىمالار شۇنداق، ئۇلاردىن بولغان ھەر بىرسىنى شۇنداق تەرىپ قىلىدۇ. ئەررەپە كۇللەن. ئاشۇ ئېلىپ چىقىپ قاپتۇ، كۇللەن دېگەندە. بەزى ئۆلىمالار تونۇشتۇردى، ئىككىسىدىن بولغان ھەر بىرىنى باشقا تەرىپلەر بىلەن تونۇشتۇردى. ئەمما ئۇندىن زەرەر يوق. باشقا تەرىپ بىلەن تونۇشتۇرسىمۇ. دېمەك، قازا ۋە قەدەرنىڭكى قايتىدىغان ئورنى نە دېسە، ئۇ ۋاقىتتا ئىلىمغا قايتىدۇ ۋە ئىرادە ۋە قۇدرەتكە قايتىدۇ دەيدۇ. بۇنىڭ تەئەللۇقى ئاشۇ. قازا قۇدرەتنىڭكى، قازا ۋە قەدەرنىڭ تەئەللۇقى، قايتىدىغان جايى، ئۇ نېمىگە، قەيەرگە يۈرگۈزۈلىدۇ، قەيەرگە ئىشلەيدۇ ياكى مۇنداق ئېيتقاندا، بۇنىڭ قايتىش، نە قايتىدۇ دېگەندە، بۇ ئىلىم، ئىرادە، قۇدرەت قايتىدۇ. قازا ۋە قەدەرنىڭ مەجالى بۇ دەيدۇ. خوش، ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.